السلام علیکم سنگت ساری، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سنگت ساری، ساݙا یوٹیوب the channel ہے سرائیکی نیوز کوٹ چھٹہ دے نال میں تہاݙی خدمت حاضر ہاں، انصر خان۔ اے ساݙا یوٹیوب the channel ہے، ٻہوں پراݨا چینل ہے۔ اساں سارے دوستیں کوں ریکویسٹ کریندے پئے ہیں، ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو۔ اے 14 اگست دی ݙیہاڑ ہے، سارے دوست احباب، بھرا، بھائی جان، اے ساری سنگت کٹھے ساݙے۔ اساں جھمر وی لائی پئے ہیں، جھمر تاڑی وی ہے، خوشی منیندے پئے ہیں ماشاءاللہ۔ 14 اگست دی خوشی دے وچ خوشی منیندے پئے ہیں۔ اے سارے ماشاءاللہ قابل احترام دوست احباب سارے کٹھے ہن۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ ساݙے چینل کوں دل نال لائک سبسکرائب کرو، اڳوں تے وی شیئر کر ݙیو۔ اے ویڈیو کوں پورا ݙیکھݨے انشاءاللہ۔ مہربانی۔